الهدف مرصود والرشاش جاهز، الهدف مرصود والرشاش جاهز. حضروا الاكفان ودوها الجنايز، حضروا الاكفان ودوها الجنايز. الهدف مرصود والرشاش جاهز، حضروا الاكفان ودوها الجنايز. واسأل الميدان عن اهل المعاجز، واسأل الميدان عن اهل المعاجز. دقت الساعات للحرب الضروس، يوم خضناها ندرسهم دروس. من غليل القلب بنرضى النفوس، من غليل القلب بنرضى النفوس. يا زمان الصمت بيك انا اتكلم، والمعاني قالها شاعر مهندم. واللسان اقوى من سلاح المحرم، واللسان اقوى من سلاح المحرم. هالمراجل ودها قوة قلوب، يوم تفعل فعلها يكون محسوب. والعقل زينه يا العقل اللبوب، والعقل زينه يا العقل اللبوب. اعلن استنفار بصوت البنادق، الجيوش صفوف وتعلى البيارق. من دخلنا الحرب حطمنا البيادق، من دخلنا الحرب حطمنا البيادق. يا نجوم بس ما معك الوداعة، من ينادينا نفزع له بساعة. والسبع ما يفزع الا للسباعة، والسبع ما يفزع الا للسباعة. يا هلا بالزين يا كل المراحب، الكفن عز ونوفيها المطالب. واسألوا عنا وافينا المواجب، واسألوا عنا وافينا المواجب. من تعدى نوقف بحد الحسام، ما نخلى الحق وما ننسى القدام. عيالنا ندرسها من يوم الفطام، عيالنا ندرسها من يوم الفطام. ويله ويله مني عادينا يا ويله، توحش الدنيا ويا مدمس هليل. نهشم خشومه بخماص الثقيل، نهشم خشومه بخماص الثقيل. دقدق البكاوي يزأر لي زئير، حضر الصندوق وسلك للجرير. ريحة البارود ازكى من العبير، ريحة البارود ازكى من العبير. لا تهادن لا تسايس لا تعاتب، اعلن العدوان عجحور الثعالب. حيها المغوار مفتول الشوارب، حيها المغوار مفتول الشوارب. في كتاب المجد صفحات وسطور، نكره الكبرة وما نريد الغرور. والأدب فينا عمر العصار، والأدب فينا عمر العصار. يا شموخي مثل الجبال الرواسي، فالمعارك عسكري والقلب قاسي. والأدب ترباية مصنف قياسي، والأدب ترباية مصنف قياسي. يا ربوعي فالحرب صربة عساكر، مثل صقر بس ما يوم يناور. من يحاربهم بروحه يغامر، من يحاربهم بروحه يغامر. لا تورط نفسك واسأل جدودك، واغلق فمك والزمها حدودك. وان ما تلزمها بننهي وجودك، وان ما تلزمها بننهي وجودك. هالمعاجم واللغة قول السنافي، ينظم الأبيات والشعر احترافي. اقرا ما بين السطور اقرا الخوافي، اقرا ما بين السطور اقرا الخوافي.